یہ ہمارے ساتھ صدیق موجود ہے، اور صدیق جو ہے نا، بیسیکلی یہ مال چھوٹا جو ہے، بکرے ہے، بکریاں ہیں، دیگر جو چھوٹا جانور ہے، اس کو پالتا ہے۔ تو صدیق یہ بتائے گا کہ یہ کس طرح کرتے ہیں، کیا کرتے ہیں۔ ݙسیسو صدیق۔ جی ہاں۔ اے سارے انہاں دا جیڑھا ہے مسئلہ ہے، انہاں دی بندہ رہ ونڄے، کوشش کرے۔ انہاں the business ٹھیک ہے، اے یعنی کہ بندہ انہاں کوں چراوݨ والا ہے، انہاں دی محنت ہے، سال ہی ݙو نکی ویا ونڄن، اچھے اچھے پھل ݙے ݙیندن۔ باقی خوراک انہاں دی ایہا ہے، گھاہ پٹھا۔ ٻال جیڑھے سیالے کوں لانگی شانگی پا ݙتی، اے ہݨ تھوڑے جئیں خشک سالی ساݙے کولوں جو تھئی، اساں ایکوں برون گھن ڳئے۔ ݙیڑھ ݙو مہینے اتھاں لا آئے ہیں۔ انہاں کوں چریندے رہ ڳئے، بس ہݨ یعنی کہ اتھاں یعنی کہ خشک سالی جو بݨے والا اپݨا پچھاں ہٹ آئے ہیں۔ ایندے وچ مثال ہے، اے پاروں پرافٹ ٹھیک ݙیندے، ایندے بندے دے تھوڑے پیر مضبوط ہن نا، اوندے اے ویچ کے بندہ یعنی کہ زمین گھن گھندے، اوکھے ٹائم ݙاڈھے ایویں 3، 3 مہینے دا پھل ہوندے، 10، 10، 12، 12 ہزار دا وک ویندے۔ ایندے جو 10 جو ویچے تے لکھ سوا ساݙے کول آ ڳئے۔ پچھوں ساری پوئی ہے تو لکھ سوا ساݙے کول بچت وچ آ ڳئے تاں۔ اوندے جیڑھے پچھے کنال ݙو چار ایویں زمین دا اڑ ڳیاں۔ سمجھدے پئے وے؟ ایندے وچ پرافٹ ہے، بندہ ہووے تاں اے شہنشاہی۔